شهر ڪهڙو؟ مڪو شريف. ڪهڙو شهر؟ ذرا ڳالهايو ڪهڙو شهر؟ مڪو شريف. پهرين آدم عليه السلام کان وٺي شهر آهي. ڪعبو پهرين بابا آدم ٺاهيو. شهر پهرين به هو. 1.25 لک نبي آيا. شهر ساڳيو هو. اما هاجره آئي شهر ساڳيو هو. حضرت ابراهيم عليه السلام آيو ان شهر ۾ بيت الله کي وري تعمير ڪئي. وري ٺاهيائين ان کي ته ان چيو مطلب اهي ساڳيو شهر هو. هزارين سال پراڻو، لکين سال پراڻو شهر. ڪعبو به هو، بيت الله به هو، الله جو گهر به هو، پر 1.25 لک نبي ايندي ويا، ڪڏهن به الله قسم ڪونه کنيا. شهر ساڳيو نه ته ساڳئي شهر جي قسم کڻي. شهر جو قسم کڻو ته شهر ته ساڳيو هو. قسم کڻي سائين. الله سائين ساڳيو قرآن قسم کڻي. هاڻ تنهنجي شهر جو قسم ٿو کڻان. پر الله فرمايو نه محبوبا جڏهن نبي سائين آيا نه مڪي شهر ۾ پوء سائين الله فرمايو محبوبا تو جا قدم لڳا. ڪنهن جا؟ زورا تي ڳالهاء ڪنهن جا؟ تو جا ان شهر ۾ قدم لڳا. جي قدم تنهنجا لڳا ته هاڻ آئون رب قسم ٿو کڻان. بسم الله الرحمٰن الرحيم. سبحان الله اهڙي بيمار آهي. بيمار آئون آهيان ڊاڪٽر کي ڏيکاري پيو اچان. پر مهاڙي سبحان الله هيڏي وڏي. لاٽ کان سوا به ته آواز ڪٿي ٿو نڪري. لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. نه کڻان قسم ان شهر جو. معنيٰ ڇا لاء ٿو کڻين؟ هن شهر جو قسم ڇا لاء ٿو کڻان مڪي جو؟ الله ٿو فرمائي وانت حل محبوب تون جي رهندو آهين هن شهر ۾. شهر ساڳيو آ قسم رب ٿو کڻي جيڪي لکين سال پراڻو شهر هو پر رب پهرين قسم ان کنيا جڏهن نبيء جا قدم آيا ته الله کي شهر وڻي ويو. سبحان الله ته الحمدلله ڳالهيون.